أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين مختصر حمد و صلاۃ تو بعد اللہ رب العزت نے کائنات اندر جتنی مخلوقات پیدا فرمائیاں ہیں تمام مخلوقات دیاں دو قسمان، ایک انسان ہے اور ایک غیر انسان ہے. غیر انسان اندر درندے، پرندے، چرندے اور پھل کی، ہوا کی، آبی تمام مخلوقات شامل. دو اکھاں پائی خاموشی اختیار کرو. مسجد اللہ دا گھر ہے تے پتہ نہیں کاہدے تسی اے حدیث ہو بھی تانوں اینا بھی نہیں پتا بھی مسجد دا ادب کی ہے. اے جڑے بندے اتے شور کر رہے ہیں انہوں پوچھو بھی انہوں مسجد دے ادب دا نہیں پتا. ان مسجد شور پائی ہے کی کر رہے ہو تسی مسجد دے اندر؟ کاہدے حدیث ہو؟ کاہدہ تسی دین سنتے ہو؟ محض صرف میں کچھ کہنا نہیں چاہتا زبان تے میری بڑیاں گلاں آئیاں کھڑیاں ہیں. تھوڑی مہربانی یہ کم نہ کرو، کم از کم خاموشی اختیار کرو، کم از کم اللہ دے گھر دا ادب تے کرو نا. تسی کہندے ہو جی اسی سچے ہاں تے بلانے اندے بلانے اندے تے تسی مسجد کی کر رہے ہو؟ کو تھوڑا شور پایا تسی مسجد اندر، مجبور نہ کریا کرو کہ زبان چ کچھ گلا منظر عام تے کہنی پے. اس واسطے بڑی مہربانی خاموشی اختیار کرو. اللہ رب العزت نے جڑیاں مخلوقات پیدا فرمائیاں نے انہاں دیاں دو قسمان، ایک انسان ہے ایک غیر انسان ہے. غیر انسان اندر درندے، پرندے، چرندے اور حیوانات شامل. دو اکھاں اللہ نے انسان نوں دتیاں نے، دو ہی اکھاں اللہ تعالی نے حیوان نوں دتیاں نے، دو ہی کان اللہ تعالی نے انسان نوں دتے، دو ہی کان اللہ تعالی نے حیوان نوں دتے. جسم اللہ نے انسان نوں بھی دتا ہے، ایویں جسم اللہ نے حیوان نوں بھی دتا ہے. وجہ کیا ہے؟ جدوں دو اکھاں ایدیاں بھی نے اودیاں بھی نے، دو کان ایدے بھی نے اودے بھی نے، وجود ایدا بھی ہے وجود اودا بھی ہے، او انسان کیوں ہے اے حیوان کیوں ہے؟ جدوں اللہ دی عطا کردہ چیزاں برابر ہیں پھر انہوں انسان کیوں آکھیا گیا ہے، انہوں حیوان کیوں آکھیا گیا ہے؟ میرے محترم بھائیو، صرف ایک چیز ہے جن نے فرق کیتا ہے انسان اندر اور حیوان اندر، اور اس ایک چیز دا نام عقل ہے. کی نام ہے؟ عقل. عقل حیوان کل کوئی نہیں، درندے، پرندے، چرندے عقل تو خالی. او کر رہے نے جو اللہ نے انہاں دی ڈیوٹی لگائی، انہاں نو صرف اپنی ڈیوٹی تک دا پتہ ہے، اس تو اگے دا نہیں پتہ. امب دے درخت دی ڈیوٹی ہے امب نو پکانا، حالانکہ او پکاندا ہے تے او خود نہیں کھاندا. کیوں؟ انہوں کھان کا پتہ ہی نہیں. ایک انگوراں دی بیل ہے، انگور دے بڑے بڑے خوشے لٹک رہے نے، رس وچوں ٹپک رہا ہے، مگر جس بیل نے انگور دے اس خوشے نو تیار کیتا ہے وہ خود بیل کھا نہیں رہی ہے. وہ کیوں؟ کیونکہ انہوں کھان کا پتہ ہی نہیں. یہ پکانا وہ دا کام ہے تے کھانا کسی ہور دا کام ہے. جن نے کھانا ہے انہیں کھانے جنہوں عقل ہے، تے عقل ہے انسان اندر. اور اس وجہ تو
اللہ تعالیٰ نے انسان نو تمام مخلوقات وچو عظمت والا بنایا ہے. جس طرح اللہ دی مخلوقات دیاں دو قسمان نے، ایویں اگو انسان دیاں بھی پھر دو قسمان. یعنی انسان دو طرح دے ہوندے، ایک ہے اہل ایمان اور ایک ہے اہل کفر. اہل کفر دیاں بھی دو اکھاں نے، اہل اسلام دیاں بھی دو اکھاں نے. دو کن وہ بھی رکھدے نے، دو کن یہ بھی رکھدے نے. انہاں دے دماغ اندر بھی عقل ہے، انہاں دے دماغ اندر بھی عقل ہے. پھر وہ کافر کیوں، اے مسلم کیوں؟ وجہ کیا ہے؟ انہاں دوواں دے درمیان وی جڑی چیز نے فرق کیتا ہے وہ اکوئی چیز ہے. وہ کیا ہے؟ وہ ہے اللہ دی وحی دی رہنمائی. اللہ دی وحی دی رہنمائی کافر کول کوئی نہیں. کافر جو کردا ہے اپنی عقل نال کردا ہے، اپنی سوچ نال کردا ہے، اپنے تفکر و تدبر نال کردا ہے. مگر اہل ایمان جدوں بھی کوئی کام کردا ہے وہ اپنے تفکر نال نہیں کردا، وہ اللہ دی وحی دی رہنمائی نال کردا ہے، اللہ دے قرآن دی رہنمائی نال، نبی رحمت دے فرمان دی رہنمائی نال وہ کم کردا ہے. اے جڑا اللہ دی وحی تو رہنمائی لینا ہے، اس سے وجہ تو اے اہل ایمان ٹھہرے اور او اہل کفر ٹھہرے. حضرات محترم، اللہ دی وحی دے بڑے فائدے ہیں، اور ان فائدیاں وچوں ایک فائدہ یہ ہے کہ جڑی اللہ دی وحی ہے نا، جس بندے نو اللہ دی وحی دی رہنمائی مل جاندی ہے او دی روح بیمار نہیں ہوتی، او دی روح تندرست رہتی، او دی روح ہر وقت ایکٹیو رہتی. اے ایک جسم ہے، جسم اندر ایک روح ہے. اے جڑا میں بول رہا نا اے روح بول رہی، اے جڑا تسی بول رہے ہو نا اے روح بول رہی، اے جڑا تسی دیکھ رہے ہو نا اے روح دیکھ رہی. میں دیکھ رہا روح دیکھ رہی. جسم محتاج ہے روح دا، اکھ محتاج ہے روح دی، زبان محتاج ہے روح دی. کدی اینج ہوندا ہے زبان ہوندی ہے مگر روح نہیں ہوندی، تے زبان بولدی نہیں، اکھ ہوندی ہے مگر روح نہیں ہوندی، اکھ دیکھدی نہیں، کان ہوندا ہے مگر روح نہیں ہوندی، کان سندا نہیں. کیوں نہیں سندا؟ اس واسطے کہ روح چلی گئی. روح ان جنی دیر تک جسم وچ روح ہے انی دیر تک جسم فائدہ مند ہے، تے جدو جسم چ روح نکل گئی ادو اے جسم چاہے جتنا بھی خوبصورت ہے انو مٹی دے تھلے دبان تو علاوہ کوئی دوسرا آپشن موجود کوئی نہیں. میرے محترم بھائیو، ضرورت اس بات کی ہے کہ میری اور تہاڈی روح بیمار نہ ہونے پائے، میری اور تہاڈی روح ہر وقت تندرست رہے. جسم چاہے کمزور رہے، جسم چاہے بیمار ہو جائے، جسم چاہے بوڑھا ہو جائے، جسم چاہے ضعیف ہو جائے، مگر روح جوان رہے، روح ہر وقت توانا رہے. اور روح نو توانا رکھن دا بہترین طریقہ ہے کہ اللہ دی وحی دی رہنمائی لے لو. اللہ دی وحی دی رہنمائی بندے دی روح نو بیمار نہیں ہون دیندی. میرے محترم بھائیو، چند چیزاں نے جڑیاں بندے دی روح نو بیمار کر دیا. میں انہاں چیزاں وچوں ایک چیز کا ذکر تہاڈے سامنے کر لگا، ذرا توجہ نال پورے انہماک نال سننا. ایک چیز کا ذکر کرنا ہے جڑی روح نو بیمار کر دی، اور اس چیز کا نام ہے تکبر. کی نام ہے؟ کچھ بولو. تکبر. تکبر پانچ طرح دا ہوتا ہے، آسان کر لیے. تکبر دیاں پانچ قسمہ ہور آسان کر لیے. تکبر دا شکار پانچ بندے ہوتے نے، پنجہ بندیاں تے تکبر دی چال چلتا ہے شیطان. کیڑے کیڑے؟ سب تو پہلے نمبر تے تکبر چلتا ہے بڑے بڑے مولویاں تے، بڑے بڑے قاریاں تے، بڑے بڑے حافظاں تے، بڑے بڑے واعظاں تے، خطیباں تے،
اور بڑے بڑے علماء دے تکبر آ جاندے ہے، انانیت آ جاندی ہے، میں تیرے تو بہتر ہاں، میں تیرے تو اعلیٰ ہاں، میں تیرے تو زیادہ جان والا ہاں، میں تیرے تو بڑا عالم ہاں، میری آواز تیرے تو زیادہ ہے، میرا بولنا تیرے تو زیادہ ہے، میری للکار تیرے تو زیادہ ہے۔ اے ہے علماء اندر تکبر۔ نمبر دو، تکبر آ جاندا ہے خاندانی لوگ اندر، اپنے خاندان دا تکبر، اپنے سر دے تاج دا تکبر، اپنی پگڑی دا تکبر، اپنے وڈیرے پن دا تکبر، اپنے بڑے ہون دا تکبر آ جاندا ہے۔ بڑے بڑے جواناں دے اندر اپنی قوت دا اور اپنے جناب جان دا، اپنی جوانی دا اور اپنے جناب ڈولیاں دے اندر جڑی قوت ہے اوہ دا تکبر۔ اور چوتھے نمبر تے تکبر آ جاندا ہے بڑے بڑے دولت منداں دے اندر، چنگی کار دا تکبر، اچھے کپڑیاں دا تکبر، اونچی کوٹھی دا تکبر، لمبے چوڑے کاروبار دا تکبر۔ اور پنجویں نمبر تے تکبر آندا ہے بڑے بڑے نمازیاں اندر، بڑے بڑے حاجیاں اندر نمازاں دا تکبر، اپنے جناب سجدیاں دا تکبر۔ اے ہو گئے ٹوٹل پنج تکبر۔ کنے ہو گئے؟ پنج۔ تکبر پیدا کون کردے بھلا؟ شیطان۔ تکبر پیدا کردے شیطان۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ حضرت مولانا، حضرت مولانا تسلسل بڑا سونا چل رہا ہے، چلن دیو، چھڈو، میں کو گل سمجھانا چاہ رہا ہوں، میں جڑا نا گل مینوں کر لین دو، میں بڑی اذیت کٹی اس وقت تہاڈی مہربانی، مینوں کو گل کر، حاجی صاحب تشریف لے، دعا کرو اللہ تعالی انہاں نوں صحت والی لمبی زندگی عطا فرما۔ آمین۔ توجہ، تکبر پیدا کردا ہے شیطان۔ شیطان کیوں پیدا کردا ہے؟ کیونکہ شیطان نوں آپ نوں خود تکبر دے ہاتھ لگے ہوئے۔ اے جڑا ہن تک شیطان خجل ہوندا پیا نا، ہن تک، اج تک شیطان جڑا خجل ہو رہا ہے، اج تک کون؟ بولو شیطان۔ اج تک کون خجل ہو رہا ہے؟ شیطان۔ اے جڑا اج تک شیطان خجل ہو رہا ہے، یہ تکبر دی وجہ تو ہے۔ ان کسے ویلے پیتا تکبر، اور اس تکبر دی انہوں ملی صدا، اور اس صدا اج تک بھگت رہا ہے شیطان، تکبر دی صدا۔ کتھے لکھیا ہے؟ آئی اللہ نے قرآن تے توجہ کیجئے، اللہ نے دے تکبر دا او سارا واقعہ سورہ سعد اندر بیان کیتا ہے۔ ذرا غور کرنا، توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینا پاک دے نال ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي خَالِقٌ بَشَرًا مِّن طِينٍ، اللہ رب العزت نے مینو تینوں بنان تو پہلا خالق کائنات نے فرشتیاں دا اجتماع فرمایا، فرشتیاں نو جمع کیتا، اور جمع کر کے اللہ رب العزت نے انہاں در خطاب فرمایا۔ اللہ رب العزت فرماندے نے میرے فرشتیو میں بنانا چاہنا، اللہ تسی کی بنانا چاہندے ہو؟ اللہ فرماندے نے خالقم بشر، فرمایا میں بشر بنانا چاہنا، کی بنانا چاہنا؟ بولو
ਅਸਰ ਬਣਾਣਾ ਚਾਹਨਾ ਰੱਬ ਤੇ ਜ਼ਿਲਵਕਾਰ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਬਣਾਉਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਮੇਰਾ ਤੇਰਾ ਨਾਂ ਰੱਖਿਆ ਏ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰਾ ਤੇਰਾ ਨਾਂ ਕੀ ਰੱਖਿਆ ਬਸ਼ਰ ਰੱਖਿਆ ਏ ਤੇ ਇਹ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਨੇ ਨਾਂ ਰੱਖਿਆ ਅੱਲਾ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗਾ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਰੱਖਿਆ ਨਾ ਅੱਲਾ ਨੂੰ ਨਾਂ ਪਸੰਦ ਆਇਆ ਕਿਹੜਾ ਭਲਾ ਬਸ਼ਰ ਇਹ ਨਾਂ ਰੱਬ ਨੂੰ ਚੰਗਾ ਲੱਗਾ ਰੱਬ ਨੂੰ ਪਸੰਦ ਲੱਗਾ ਅੱਲਾ ਨੇ ਫਿਰ ਸਾਡਾ ਨਾਂ ਰੱਖਿਆ ਬਸ਼ਰ ਉਹ ਯਾਰੋ ਅੱਲਾ ਨੇ ਨਾਂ ਰੱਖਿਆ ਚੰਗਾ ਸਮਝ ਕੇ ਤੇ ਕਈਆਂ ਨੂੰ ਹੁਣ ਇਹ ਨਾਂ ਚੰਗਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਕਈ ਇਸ ਨਾਂ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਕਰਦੇ ਨੇ ਕਈ ਇਸ ਨਾਂ ਦਾ ਨਾਂ ਲੈਂਦੇ ਜਾਂ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੌਤ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਕਮਾਲ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ ਨਾ ਨਾਂ ਬਾਪ ਰੱਖੇ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਨਾਂ ਚਾਚਾ ਜੀ ਰੱਖਣ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਨਾਮ ਮਾਮੂ ਰੱਖਣ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਨਾਨਕੇ ਦਾਦਕੇ ਰੱਖਣ ਨਨਿਆਲ ਤਦਿਆਲ ਰੱਖੇ ਨਾਂ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਤੇ ਜੇ ਨਾਂ ਕਾਇਨਾਤ ਦਾ ਰੱਬ ਰੱਖੇ ਤੇ ਉਹ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਕਿੱਡੀ ਅਜੀਬ ਗੱਲ ਹੈ ਸਾਨੂੰ ਤੇ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਬੋਲੋ ਸਾਨੂੰ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਰੱਖਿਆ ਨਾਂ ਸਾਨੂੰ ਤੇ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਸਾਨੂੰ ਤੇ ਬੜਾ ਪਸੰਦ ਹੈ ਅੱਲਾ ਖੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ ਫਰਮਾਇਆ ਇੰਨੀ ਖਾਲਿਕੁਮ ਬਸ਼ਰਮ ਨਿੰਤੀਨ ਫਰਮਾਇਆ ਕਾਇਨਾਤ ਦੇ ਫਰਿਸ਼ਤਿਓ ਮੈਂ ਬਸ਼ਰ ਬਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਬਸ਼ਰ ਕਾਦਾ ਬਣਾਉਣਾ ਪਾਣੀ ਦਾ ਬਣਾਉਣਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਨਾ ਅੱਲਾ ਤੂੰ ਨੂਰ ਦਾ ਬਣਾਉਣਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਨਾ ਅੱਲਾ ਫਿਰ ਤੂੰ ਬਸ਼ਰ ਕਾਦਾ ਬਣਾਏਗਾ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਿੰਤੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਬਸ਼ਰ ਬਣਾਉਣੇ ਤੇ ਮਿੱਟੀ ਦਾ ਬਣਾਉਣੇ ਅੱਲਾ ਖੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਤੂੰ ਸਾਨੂੰ ਜਮ੍ਹਾਂ ਕਿਉਂ ਕੀਤਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਮੈਂ ਬਸ਼ਰ ਬਣਾ ਨਵਾਂ ਉਹ ਚੰਦਰ ਆਪਣੀ ਰੂਹ ਡਾਲ ਦੇਵਾਂ ਉਦੋਂ ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਦੇ ਕੇ ਸਜਦਾ ਕਰਨਾ ਹੈ ਫਰਿਸ਼ਤਾ ਆਖਿਆ ਨਾ ਠੀਕ ਹੈ ਅਸੀਂ ਇੰਜ ਕਰਾਂਗੇ ਨਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਜਦੋਂ ਮਿੱਟੀ ਦਾ ਬਸ਼ਰ ਬਣਾ ਲਿਆ ਮਿੱਟੀ ਦਾ ਬਸ਼ਰ ਰੱਬ ਨੇ ਤਿਆਰ ਕਰ ਲਿਆ ਔਰ ਤਿਆਰ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹੁਣ ਸਜਦਾ ਕਰੋ ਨਾ ਸਾਰੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਸਜਦਾ ਕੀਤਾ ਸਾਰੇ ਫਰਿਸ਼ਤੇ ਚੁੱਕ ਕੇ ਕਿਹਦੇ ਅੱਗੇ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਅੱਗੇ ਇੱਲਾ ਇਬਲੀਸ ਗੱਲ ਸੁਣਵਾ ਲਈਏ ਇੱਲਾ ਇਬਲੀਸ ਇਬਲੀਸ ਨੇ ਸਜਦਾ ਨਾ ਕੀਤਾ ਆਪਸ ਤੱਕ ਬਰਾ ਇੱਕ ਜੋ ਨੇ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦਾ ਵਸ ਤੱਕ ਬਾਰਾ ਫਿਰ ਉਹਨੇ ਤਕਬਰ ਕੀਤਾ ਜੰਨਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਾਂ ਦੱਸ ਨਾ ਤੂੰ ਸਜਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅੱਗੋ ਕਹਿੰਦਾ ਆਨਾ ਖੈਰ ਮਿਨਹੁ ਐ ਤਕਬਰ ਆਨਾ ਖੈਰ ਮਿਨਹੁ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਆ ਮੇਰੇ ਕੋਲ ਇਲਮ ਜ਼ਿਆਦਾ ਏ ਮੇਰਾ ਜਨਾਬ ਘੜਾ ਬੜਾ ਕੰਮ ਕਰਦਾ ਏ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਬੜੀ ਜ਼ਿਆਦਾ ਏ ਮੇਰੀ ਜਵਾਨੀ ਬੜੀ ਜ਼ਿਆਦਾ ਏ ਮੈਂ ਬੜੀ ਸ਼ੈ ਹਾਂ ਮੈਂ ਬੜਾ ਪਹੁੰਚਿਆ ਹੋਇਆ ਹਾਂ ਆਨਾ ਖੈਰ ਮਿਨਹੁ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਚੰਗਾ ਵਾਂ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਲੋਂ ਬਿਹਤਰ ਆ ਸਾਡਾ ਕੰਦਾ ਨੀ ਮਿਨਾਰਨ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤੂੰ ਅੱਗ ਨਾਲ ਬਣਾਇਆ ਉਹਨੂੰ ਤੂੰ ਮਿੱਟੀ ਦਾ ਬਣਾਇਆ ਹੈ ਨਾ ਤੇ ਸਾਡਾ ਮੈਂ ਆਲਾ ਖਾਂ ਉਦਨਾ ਹੈ ਮੈਂ ਉੱਚਾ ਖਾਂ ਉਹ ਪਸਤ ਹੈ ਮੈਂ ਉੱਚਾ ਹਾਂ ਉਹ ਨੀਵਾਂ ਹੈ ਤੇ ਸਾਡਾ ਮੈਂ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਅੱਗੇ ਸਜਦਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਦੀ ਅਦਬਤ ਮੈਂ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ ਅੱਲਾ ਤੇ ਜ਼ਿਲਵਕਾਰ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ ਸੂਰਾਏ ਸਾਦ ਹੈ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਦੱਸ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਸ਼ੈਤਾਨ ਨੇ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਨੂੰ ਸਜਦਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹਨੇ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਦੀ ਸ਼ਾਨ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਪਤਾ ਲੱਗਾ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਇਹ ਮੌਕਫ ਹੈ ਕਿ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਉੱਚੀ ਹੋ ਸਕਦੀ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਸ਼ੈਤਾਨ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਕਿ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਦੀ ਸ਼ਾਨ ਬੁਲੰਦ ਹੋਵੇ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਬੁਲੰਦ ਹੋਵੇ ਔਰ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਨਾ ਇਹ ਕਿਹਦਾ ਕੰਮ ਹੈ ਭਲਾ
ਇਹ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਮਿੱਟੀ ਦੇ ਬਣੇ ਬਸ਼ਰ ਦੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਨਾ ਇਹ ਕਿਹਦਾ ਕੰਮ ਹੈ ਇਹ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਕੰਮ ਹੈ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਹੈ ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਸੂਰਾ ਸਵਾਦ ਦੇ ਆਖਰੀ ਆਯਾਤ ਅੰਦਰ ਲਿਖਿਆ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਤਰਾ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਸ ਤੱਕ ਬਾਰਾਨੇ ਤਕਬਰ ਕੀਤਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੂੰ ਮਰਦੂਦ ਕਰਕੇ ਆਪਣੇ ਦਰਬਾਰ ਦੇ ਜਨਾਬ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਦਿੱਤਾ ਅੱਜ ਤੱਕ ਉਹ ਜ਼ਲੀਲ ਹੁੰਦਾ ਫਿਰਦਾ ਸ਼ੈਤਾਨ ਹੈ ਰੱਬ ਦੇ ਜ਼ੀਵਕਾਰ ਨੇ ਸੋਚਿਆ ਮੈਂ ਵਿੱਚ ਮਰ ਗਿਆ ਵਾ ਮੈਂ ਤੇ ਅਨਾਨੀਅਤ ਵਿੱਚ ਬਰਬਾਦ ਹੋ ਗਿਆ ਵਾ ਕਿਉਂ ਨਾ ਮੈਂ ਇੰਜ ਕਰਾਂ ਕਿ ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਅਨਾਨੀਅਤ ਵਿੱਚ ਬਰਬਾਦ ਕਰ ਦੇਵਾਂ ਲਿਹਾਜ਼ਾ ਫਿਰ ਉਹਨੇ ਤਕਬਰ ਦਾ ਜਾਲ ਬੁਣਿਆ ਔਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸੱਜਿਆ ਮੌਲਵੀਆਂ ਉੱਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸੱਜਿਆ ਕਾਰੀਆਂ ਉੱਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸੱਜਿਆ ਵੱਡੇ ਵੱਡੇ ਜਨਾਬ ਪਾਰਲੀਮੈਂਟ ਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਜਾਣਨਾ ਵਾਂ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਪਤਾ ਏ ਮੈਂ ਜਨਾਬ ਬੜਾ ਵੱਡਾ ਦੇਵਾਂ ਮੇਰੀ ਅਜ਼ਮਤ ਬੜੀ ਉੱਚੀ ਏ ਜਿੱਥੇ ਮੈਂ ਹੋਵਾਂ ਦੂਜਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ ਜਿੱਥੇ ਮੈਂ ਗੱਲ ਕਰਾਂ ਦੂਜਾ ਕੋਈ ਨਾ ਕਰੇ ਮੇਰੇ ਤੋਂ ਵੱਧ ਕਿਤੇ ਕੋਈ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੇਰੇ ਤੋਂ ਵੱਧ ਕਿਤੇ ਕਿਸੇ ਦੀ ਅਜ਼ਮਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ ਔਰ ਮੇਰਾ ਬੜਾ ਮੁਕਾਮ ਹੈ ਮੇਰੀ ਬੜੀ ਸ਼ਾਨ ਹੈ ਹੁਣ ਕੱਲ ਦਾ ਬਾਲ ਮੇਰੇ ਅੱਗੇ ਖਲੋਵੇ ਕੱਲ ਦਾ ਬਾਲ ਮੇਰੇ ਅੱਗੇ ਖਲੋਵੇ ਉਹ ਕੀ ਅਸੀਂ ਕਹਿੰਦੇ ਬਾਲ ਦੀ ਔਰ ਨਹੀਂ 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 ਮੌਲਾਨਾ ਇੰਜ ਨਹੀਂ ਕਰੀਦਾ ਇੰਜ ਨਹੀਂ ਆਖੀਦਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਜਦੋਂ ਕੰਮ ਲੈਣ ਦੀ ਆਉਂਦੀ ਹੈ ਅੱਲਾ ਛੋਟੀਆਂ ਛੋਟੀਆਂ ਕੋਲ ਕੰਮ ਲੈ ਲੈਂਦਾ ਤਖਤਾਂ ਤੇ ਬੈਠਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਜਿਹੜੇ ਬੱਚਿਆਂ 'ਚ ਖੇਡਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫਕਾਹਤ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦਾ ਏ ਇਹ ਮਰਜ਼ੀਆਂ ਰੱਬ ਦੇ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਨੇ ਜੇ ਤੈਨੂੰ ਯਕੀਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਦਾ ਮੁਤਾਲਾ ਕਰਵਾ ਦੇਵਾਂ ਹਦੀਸੇ ਪਾਕ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਮੇਰੇ ਗੁਰ ਤੁਸਾਂ ਦੇ ਪੀਰ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾ ਆਕਾ ਦਾ ਨਾਮ ਆਏ ਦਰੂਦ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪਿਆਰ ਨਾਲ ਬੱਲੋ ਜਨਾਤ ਮੁਹੰਮਦ ਬੱਚਾ ਪੀੜੀਏ ਨੇ ਛੀਨ ਕਰਕੇ ਖਾ ਲਿਆ ਹੈ ਉਹਨੇ ਜਨਾਬ ਦੌੜ ਕਰਕੇ ਦੂਸਰੀ ਔਰਤ ਦੇ ਬੱਚੇ ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰ ਲਿਆ ਹੈ ਔਰ ਦਾਵਾ ਕਰ ਦਿੱਤਾ ਕਿ ਮੇਰਾ ਬੱਚਾ ਇੰਨਾ ਤੇ ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਉਹ ਕਹਿੰਦੀ ਹੈ ਕਿ ਤੇਰਾ ਦੂਜਾ ਬੇੜੀਆ ਖਾ ਗਈ ਹੈ ਦੂਸਰਾ ਤੂੰ ਮੇਰੇ ਬੱਚੇ ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰਕੇ ਦਾਵਾ ਕਰ ਦਿੱਤਾ ਇੰਨਾ ਰੌਣਾ ਪੈ ਗਿਆ ਕੇਸ ਲੱਗ ਗਿਆ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਵਕਤ ਦੇ ਕਾਜ਼ੀ ਤੇ ਜੱਜ ਤੇ ਚੀਫ ਜਸਟਿਸ ਸੈਕਿੰਡ ਨਾਦਰਤ ਦਾਊਦ ਅਲੈ ਹਿਸਲਾਮ ਤੋਂ ਅਸਲਾਮ ਨੇ ਅਦਾਲਤ ਪਰ ਕੁਸੀ ਦਾ ਪੈਗੰਬਰ ਨੇ ਨਾ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਦੋਵੇਂ ਔਰਤਾਂ ਆ ਗਈਆਂ ਤੇ ਜਿਹੜੀ ਔਰਤ ਨੇ ਬੱਚਾ ਚੁੱਕਿਆ ਇੰਨਾ ਖੋ ਕੇ ਤੇ ਆਪਣਾ ਬਣਾ ਕੇ ਕਬਜ਼ਾ ਕੀਤਾ ਹੈ ਉਹਨੂੰ ਰੋ ਗਲੀਆਂ ਅੰਦਰ ਬਾਜ਼ਾਰਾਂ ਅੰਦਰ ਮਹੱਲਿਆਂ ਅੰਦਰ ਐਸ ਚੌਕ ਅੰਦਰ ਚੌਕ ਅੰਦਰ ਉਹਦੇ ਫਿਰਦੇ ਨੇ ਇਹ ਜਿੰਨਾ ਰੋਂਦੇ ਨੇ ਬੰਦਾ ਸਮਝਦਾ ਇਹਨਾਂ ਤੋਂ ਵੱਡਾ ਸੱਚਾ ਕੋਈ ਨਹੀਂ ਲਾਂਗੇ ਵੱਡੇ ਝੂਠੇ ਦੂਸਰੀਆਂ ਰੰਦਾ ਹੁਣ ਦੋਵੇਂ ਔਰਤਾਂ ਦਾਰਤ ਵਿੱਚ ਨਿਕਲੀਆਂ ਨੇ ਤੇ ਦੂਸਰੀ ਔਰਤ ਆਪਣੇ ਬੱਚੇ ਦੀ ਜਿੰਦਾਈ ਅੰਦਰ ਆਉਂਦੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਨਾ ਅੱਗੇ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਪੈਗੰਬਰ ਆ ਗਏ ਫਰਮਾਇਆ ਬੀਬੀ ਗੱਲ ਕੀ ਗਏ ਇਹ ਕਿਉਂ ਰੋਂਦੀ ਪਈ ਹੈ ਮੇਰੇ ਬਾਬਾ ਦੀ ਅਦਾਲਤ ਵਿੱਚੋਂ ਕਰੋਂਦਾ ਤੇ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਇਨਸਾਫ ਹੁੰਦਾ ਹੈ ਤੂੰ ਰੋਂਦੀ ਕਿਉਂ ਜਾ ਰਹੀ ਹੈ ਉਹ ਕਹਿੰਦੀ ਹੈ ਤੇਰੇ ਬਾਬਾ ਦੀ ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਅੱਜ ਮੈਨੂੰ ਗੈਰ ਇਨਸਾਫੀ ਹੋ ਗਈ ਹੈ ਬੱਚਾ ਮੇਰਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਵਾਲਦ ਦੇ ਮੁਹਤਰਮ ਨੇ ਨਾ ਦੇ ਦਿੱਤਾ ਹੈ ਅੱਛਾ ਆਓ ਵਾਪਸ ਆਓ ਨਾ ਗੱਲ ਦੁਬਾਰਾ ਕਰਨੇ ਆ ਵਾਪਸ ਆ ਗਏ ਹਜ਼ਰਤ ਦਾਊਦ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੂੰ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬਾਬਾ ਇਹ ਜਿਹੜਾ
ਤੁਸੀਂ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਹੈ ਨਾ ਅਗਰ ਤੁਸੀਂ ਜਾਦਰ ਤੇ ਹੋਣਾ ਤੈਨੂੰ ਆਪਾਂ ਦੁਬਾਰਾ ਫੈਸਲਾ ਕਰਨੇ ਆ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਟਾ ਕਿਵੇਂ ਕਰਨਾ ਹੈ ਫੈਸਲਾ ਬਾਬਾ ਫੈਸਲਾ ਇੰਜ ਦਾ ਕਰਨਾ ਹੈ ਆਦੀ ਬੀਬੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏਗੀ ਤੇ ਆਪੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏਗੀ ਹਜ਼ਰਤ ਦਾਊਦ ਪੈਗੰਬਰ ਮੁਸਕਰਾ ਦਿੰਦੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੁਲੇਮਾਨ ਪੁੱਤਰ ਇੰਜ ਤੇ ਕਦੀ ਵੀ ਨਹੀਂ ਹੋਇਆ ਆਪੀ ਰਾਜ਼ੀ ਤੇ ਉਹ ਵੀ ਰਾਜ਼ੀ ਮੁਖਾਲਫ ਵੀ ਰਾਜ਼ੀ ਤੇ ਦੂਜਾ ਵੀ ਰਾਜ਼ੀ ਮੁੱਦਾਈ ਵੀ ਰਾਜ਼ੀ ਤੇ ਮੁੱਦਾ ਲੈ ਵੀ ਰਾਜ਼ੀ ਇੰਜ ਤੇ ਕਦੀ ਨਹੀਂ ਆ ਕਰਦਾ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਕਹਿੰਦੇ ਨੇ ਬਾਬਾ ਮੇਰੇ ਕੋਲ ਇੱਕ ਤਰਕੀਬ ਹੈ ਉਸ ਤਰਕੀਬ ਨਾਲੇ ਦੋਵੇਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਸਕਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਖੁਆਬਰ ਜਦੋਂ ਇੰਜ ਆਖਿਆ ਨਾ ਹਜ਼ਰਤ ਦਾਊਦ ਪੈਗੰਬਰ ਨੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸੋਚਿਆ ਏ ਤੇ ਸੋਚ ਕੇ ਮੁਸਕਰਾ ਦਿੰਦੇ ਨੇ ਹੁਣ ਸਮਝ ਆਈਏ ਹਜ਼ਰਤ ਦਾਊਦ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਹੁਣ ਸਮਝ ਆਈਏ ਵਜਣਾ ਬੈਠਾ ਏ ਤਖਤ ਤੇ ਉਹਨੂੰ ਸਮਝ ਬਾਤ ਅੰਦਰ ਆਈਏ ਜਿਹੜਾ ਬੱਚਿਆਂ ਚ ਖੇਡਦਾ ਤੇ ਉਹਨੂੰ ਸਮਝ ਪਹਿਲੇ ਆ ਗਈ ਏ ਉਹ ਜਿਹਦੀ ਹਕੂਮਤ ਚੱਲ ਰਹੀ ਏ ਉਹਦੇ ਦਿਮਾਗ ਚ ਗੱਲ ਬਾਤ ਅੰਦਰ ਪਾਈਏ ਜਿਹਨੂੰ ਖਰੇ ਕਦੋਂ ਜਾ ਕੇ ਨਬੂਕਤ ਮਿਲਣੀ ਏ ਉਹਦੇ ਦਿਮਾਗ ਅੰਦਰ ਗੱਲ ਪਹਿਲੇ ਪਾ ਦਿੱਤੀ ਏ ਉਹ ਜਿਹੜਾ ਜੱਜ ਬਣ ਕੇ ਫੈਸਲੇ ਕਰ ਰਿਹਾ ਏ ਉਹਨੂੰ ਫਕਾਹਤ ਬਾਤ ਅੰਦਰ ਦਿੱਤੀ ਏ ਜਿਹੜਾ ਬਾਹਰ ਬੱਚਿਆਂ ਚ ਖੇਡ ਰਿਹਾ ਏ ਉਹਨੂੰ ਫਕਾਹਤ ਪਹਿਲੇ ਅਤਾ ਕਰ ਦਿੱਤੀ ਏ ਇਲਮ ਦੇਣਾ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਕੰਮ ਏ ਛੋਟੇ ਨੂੰ ਦੇ ਦੇਵੇ ਤੇ ਭਵੇਂ ਬੜੇ ਨੂੰ ਦੇ ਦੇਵੇ ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਇੰਜ ਕਹਿੰਦੇ ਹੋ ਔਰ ਮੈਂ ਕੱਲ ਦਾ ਬਾਲ ਹੋਵੇ ਤੇ ਮੇਰੇ ਅੱਗੇ ਕੀ ਸ਼ਾਇਰਾ ਔਰ ਨਹੀਂ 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 ਇੰਜ ਨਹੀਂ ਕਰੀਦਾ ਅੱਲਾ ਅਕਬਰ ਅੱਲਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਅਕਬਰ ਹਜ਼ਰਤ ਦਾਊਦ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਟਾ ਚੱਲ ਕਰਨਾ ਜਿਹੜੀ ਤਰਕੀਬ ਤੇਰੇ ਦਿਮਾਗ ਅੰਦਰ ਆਈ ਉਹ ਜੀ ਕਰ ਲੈਣਾ ਬਾਬਾ ਤਲਵਾਰ ਮੰਗਾ ਲਓ ਤਲਵਾਰ ਮੰਗਾ ਲਓ ਤਲਵਾਰ ਆ ਗਈ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੀਬੀ ਇਹ ਬੱਚਾ ਜਰਾ ਇੱਥੇ ਲਿਟਾ ਦੇ ਲੰਮਾ ਪਾ ਦੇ ਬੱਚਾ ਅੱਛਾ ਖੁਆ ਬੱਚਾ ਲੰਮਾ ਪਾ ਦਿੱਤਾ ਲਿਟਾ ਦਿੱਤਾ ਤੇ ਦੂਜੀ ਔਰਤ ਕਹਿੰਦੀ ਹੈ ਕੀ ਕਰਨ ਲੱਗੇ ਹੋ ਅੱਲਾ ਅਕਬਰ ਤਲਵਾਰ ਬੱਚਾ ਦੋ ਟੁੱਟੀ ਹੋ ਜਾਏਗਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਤੇਰਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਤੇਰਾ ਜਿਹਦਾ ਬੱਚਾ ਨਹੀਂ ਸੀ ਨਾ ਉਹ ਚੁੱਪ ਕਰ ਗਈ ਤੇ ਜਿਹਦਾ ਬੱਚਾ ਸੀ ਨਾ ਉਹਦੇ ਕਲੇਜੇ ਨੂੰ ਰੁਕ ਪੈ ਗਿਆ ਉਹ ਰੋਣ ਲੱਗ ਪਈ ਅੱਖਾਂ ਚੋਂ ਹੰਝੂ ਵਸ ਗਏ ਅੱਲਾ ਏਡੀ ਗੋਲੀ ਛਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਤੇ ਦੂਜੀ ਵਾਰੀ ਮਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਭਾਵੇਂ ਜਾਨ ਵੀ ਮੰਗਣ ਮਾਵਾਂ ਕੋਲੋਂ ਨਾ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਉਹ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੀ ਹੈ ਸੁਲੇਮਾਨ ਦੇ ਅੰਦਰ ਦਾਊਦ ਅਲੈ ਸਲਾਮ ਜੀ ਇੰਜ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਬੱਚਾ ਇਹਨੂੰ ਹੀ ਦੇ ਦਿਓ ਮੈਂ ਮੰਨ ਲੈਂਦੀ ਹਾਂ ਕਿ ਬੱਚਾ ਇਹਦਾ ਹੈ ਇਹਨੂੰ ਦੇ ਦਿਓ ਮੈਂ ਨਹੀਂ ਰੱਖਦੀ ਚਲੋ ਮੈਂ ਲੱਗਦੀ ਟੱਪਦੀ ਆਪਣੇ ਬੱਚੇ ਦਾ ਮੂੰਹ ਤੇ ਵੇਖ ਲਿਆ ਕਰਾਂਗੀ ਹਜ਼ਰਤ ਸੁਲੇਮਾਨ ਨੇ ਬੱਚਾ ਚੁੱਕਿਆ ਉਹਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਪਾ ਦਿੱਤਾ ਹੈ ਹਰਮਾਇਆ ਦੀ ਵੀ ਬਸ ਪਤਾ ਹੀ ਕਰਨਾ ਸੀ ਬੱਚਾ ਤੇਰੇ ਹੀ ਤੂੰ ਲੈ ਜਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਕ ਮਰਜ਼ੀਆਂ ਰੱਤੇ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਰੱਬ ਛੋਟੀਆਂ ਨੂੰ ਸਿਖਾ ਦਿੰਦੇ ਬੜੀਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਮਰਜ਼ੀਆਂ ਵਾਲਾ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਜਿਨਾ ਕਰਿਆ ਕਰੋ ਉਲਮਾ ਇਕਰਾਮ ਅਨਾਨੀਅਤ ਖਤਮ ਕਰ ਦਿਓ ਉਲਮਾ ਇਕਰਾਮ ਤਕੱਬਰ ਖਤਮ ਕਰ ਦਿਓ ਇੰਜ ਨਹੀਂ ਕਹੀਦਾ ਇਸ ਪੂਰੀ ਕਾਨੂੰਨੀ ਵਿੱਚ ਮੈਂ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਖਤੀਬ ਹਾਂ ਇਸ ਪੂਰੇ ਟਾਊਨ ਵਿੱਚ ਮੈਂ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਖਤੀਬ ਹਾਂ ਇਸ ਪੂਰੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਮੈਂ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਹਾਂ ਇਹ ਤੇ ਏਡਾ ਵੱਡਾ ਜੁਮਲਾ ਹੈ ਮੇਰੀ ਕੀ ਹਸੀਅਤ ਤੇਰੀ ਕੀ ਹਸੀਅਤ ਇਹ ਜੁਮਲਾ ਤੇ ਵਕਤ ਤੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਬਾਨ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾਏ ਰੱਬ ਨੂੰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਰੱਬ ਗਵਾਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ ਕਿ ਨਬੀ ਦੀ ਜ਼ਬਾਨ ਤੋਂ ਇਤਨਾ ਬੜਾ ਜੁਮਲਾ ਨਿਕਲ ਜਾਏ ਹਾਲਾਂਕਿ ਨਬੀ ਆਪਣੇ ਵਕਤ ਦਾ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਆਲਿਮ ਹੁੰਦਾ ਹੈ ਨਬੀ ਆਪਣੇ ਵਕਤ ਦਾ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਖਤੀਬ ਹੋਇਆ ਕਰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਖਵਾ
اکبر اللہ بخاری شریف اندر بیان دیئے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت داؤد علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو خطاب فرما رہے ہیں تقریر کر رہے ہیں ایٹی زبردست تقریر ہے ایٹا پیارا خطاب ایٹا اللہ خطاب ہر بندے دی آنکھ ڈل پئی ہر بندے دا دل نرم ہو گیا رکت داری ہو گئی من میں تے سناٹا چھا گیا ایک بندہ کھڑا ہو جاندا ہے کھڑا ہو کر کے کہندا ہے موسیٰ پیغمبر میں ایک سوال کرنا چاہنا آپ فرماتے نہیں کرو کی سوال کرنا چاہتے ہو موسیٰ جی یہ گل سنا اس وقت سب تو بڑا عالم کون ہے سب تو بڑا خطیب کون ہے سب تو زیادہ جان والا کون ہے لیکن آپ موسیٰ علیہ السلام دی زبان جو نکلیا آنا میں سب تو بڑا خطیب میں سب تو بڑا جان والا ہائے زبان جو جملہ نکلیا ہے آسمان کو اللہ تعالیٰ نے روح القدس نو دے دیتا ہے بخاری دے الفاظ نے فاتا بندہ تبارک و تعالیٰ اللہ تعالیٰ نے تاب فرمائے او میرے نبی موسیٰ جی ایتے تو سنا اے آنا ہوری کون دینے او میرے سونیا نبیا اے میں کون کیا کیا میرا نبی میں سب تو بڑا عالم کیا کیا میرا سونا موسیٰ کیا کیا میں سب تو زیادہ جان والا اللہ اکبر جی کرنا اپنا سامان چک لے کھان دا اپنا سامان چک لے پین دا نال لے اپنے شاگرد یوشا تے نونو تے چل سفر کر سمندر دا اللہ میں کدھر جانا ہے فرمایا میں تے اپنا بندہ انجدہ بنایا ہے میں نو او علم سکھا دیتا ہے جرا تیرے بہمو گمان بیت بھی کوئی نہیں جس علم دا تینو پتا تک کوئی نہیں اللہ خواک برلہ میں قربان جامع اللہ خواک برلہ حضرت موسیٰ پیغمبر نے سفر کیتا چلے گئے اللہ خواک برلہ نمبا باقی ہے ملاحظہ ہوئے سورہ کہف ہے کچھ آپ بھی پڑھیا کرو سارا مورنیاں تینا سٹیا کرو کرے جا کے سورہ کہف دا ترجمہ پڑھ لینا وہ اندر سارے واقعے دی وضاحت موجود ہے میں تے بس اتنا دسنا چاہنا ہاں اللہ تعالی نے اپنے نبی دی زبان جو نکلیا جملہ پسند نہیں کیتا میرے نبی موسیٰ جی تسی کیوں آکھیا میں ہاں سب تو بڑا عالم میرے پیارے علماء کرام میرے پیارے قراء کرام میرے پیارے حفاظ کرام میرے پیارے شیوخ اور میرے پیارے جناب بڑے بڑے اکابر علماء انانیت تو ختم کر دیو تکبر نو ختم کر دیو اور اپنے دل دے وچوں خود شخصی خود پسندی اینو ختم کر دیو اپنے آپ نو نیویاں کر لو اللہ اچیاں کر چھٹے گا اے بھی کو گلہ جو گلو دیئے میں سب تو بڑا میں سب تو زیادہ میں سب تو والا میری بہتی آواز ہے میں سونا قرآن پڑھن والا میں سب تو بڑا خطیب میں کرنا تے بکریاں دا کم ہوندا ہے بندیاں دا کم نہیں ہوندا جڑا منبر تے بیٹھ کے قرآن پڑھ رہی ہے وہ بھی مبارک دے لائق ہے جڑا منبر تے جناب مصلی تے کھڑو کے قرآن سنا رہی ہے وہ بھی مبارک دے لائق ہے وہ جڑا جناب مصنف تے بیٹھ کے سید بخاری پڑھا رہی ہے وہ بھی مبارک دے لائق ہے ہر کسی دی عزت کرو تیرے کول کوئی عالم آ جائے وہ دی عزت کر وہ شیخ صاحب کہہ کے بلا وہ علامہ صاحب کہہ شیخ صاحب ایتھے آؤ شیخ صاحب ایتھے بیٹھ جاؤ شیخ صاحب تسی جماعت کرواؤ شیخ صاحب تسی جمعہ پڑھاؤ شیخ صاحب کر کے ثابت کر دے کہ تو خاندانی بندہ ہے تو ایک عاجز بندہ ہے تو رب نال پیار کرنے والا بندہ ہے وہ تو نیواں ہو جا اللہ تینو اپنے اونچیا کر چھڈے گا اے بھی کو گلا جو گل ہے میں اللہ تعالیٰ تکبر اور انانیت تو میں اور تہانوں سارے نوں محفوظ فرمائے آمین اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا
حضرات زیوکار تکبر دی دوسری قسم کیا ہے بڑے بڑے خاندانی لوگوں میں جتا کبر آ جاند ہے لوگی میں سیدہ جتے میں بما تھے کوئی نہ بوے جتے میں کھلو ما تھے کوئی نہ کھلو بے جتے میں گاری کراؤ تھے کوئی نہ گاری کرے میں ہچا بما تسی نیمے بوو میں نیمہ بما تسی ہور نیمے بوو میں ہور نیمہ بما تسی ہور نیمے بوو میں کھلے بما تسی کئیاں لے کے دوئے کٹ کے بہ جاؤ میرے تو نیمے بینائیں میرے تو جیاں دی بینائیں جنہیں کریدا میرا پاسا سرانے والا تیرا پاسا پیران والا میں بانگا سرانے والے پاسے تم بینگا پیران والے پاسے فیصلہ فاتحہ میں تیرے کو ایک گل پوچھنا چاہنا ساریاں جتائیاں کتھوں نے ساریاں شراف تو نکلیاں کتھوں نے ساریاں پگڑیاں کتھوں نے میں کائنات دیاں ساریاں سرداریاں ساریاں پگڑیاں کٹھیاں کراؤ اور ساریاں پگڑیاں کٹھیاں کر کے میں اپنے پیغمبر دے پاک نالین وچ نکل والی مٹی دے ذرے تو قربان کر چھڈا میرے پیغمبر ایڈی اچی عظمت والے لیکن میرے نبی نے جی کدی نہیں سی آخیا میں اونچا بہنا ہے تسی نیوے بہنا ہے جتھے میں بہنا ہے اتھے تسی نہیں بہنا لوکاں نے باڑو آنا پتہ نہیں کیڑے کیڑے خیالات لے کے آنا یارو محمد صلی اللہ علیہ وسلم جدے تو روم کمبدا ہے جدے تو فارس ڈردا ہے جدے تو کیسر و کسرا کمبدے نے او دا اوپر مقام ہوئے گا او دا اوپر اونچا مرتبہ ہوئے گا مدینے وچ او دا بڑا اونچا محل ہوئے گا اس محل تے مینارے آسمان نال گلاں کردے ہون گے او دے وچ کئی کمرے ہون گے او ایک کمرہ بڑا شاندار ہوئے گا اس کمرے تے پلنگ سونے دا پیا ہوئے گا اس پلنگ تے جناب ایک گدا جناب جمبدار لگا ہوئے گا سجے کھبے موڑ دے پر لے کے آواز دین والے ہون گے اور وچ بیٹھے ہون گے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو اکبر اے تصور لے کے آنا آن والیاں نے یہ دل دے اپنے سوچاں دے گھوڑے دڑا کے آنا تے جدوں مدینے وچ وڑنا کوئی محل نہ نظر آنا کوئی مینار اچ اچ نظر نہ آنے تے لبدیاں لبدیاں پچھدیاں پچھاندیاں میرے نبی دی مجلس اندر آ جانا تے آ کے تے پچھنا پینا انہاں نے پچھیا کرنا آ کے کھڑو کے اونچی آواز نال پچھنا ایوکم محمد الرسول اللہ وہ تو آتے بھی جو محمد کے دنا میں صلی اللہ علیہ وسلم صحابہ میرے نبی پاک پر اشارہ کر دینا تے میرے پیغمبر دے گوڑا کو نہ بیٹھ جانا تے میرے پیغمبر نے جدو چہرے تے نظر پا دینی میرے پیغمبر دا اکھڑا تکنا عطائے تے نبادی تے غور کرنا بے سکتا دوان جو نکل جانا لا الہ محبوب جی تہاڈے سر تے تاج تے کوئی نہیں پر تہاڈی نظر بادشاہی ہے تہاڈے جسم تے شہانہ لباس تے کوئی نہیں پر تہاڈا چہرہ بادشاہی ہے ایتھے کئی چور سر تے تاج رکھ کے جناب چودھری بنے پھردے نے ایتھے کئی ڈکیت چکے سوٹ پا کے جناب لیڈر بنے پھردے نے اور جناب سر تے تاج رکھ کے بادشاہ بنیا میرے پیرے دیشان نیرالی سرکار سان
کون ہے؟ لیڈر میرا نبی ہے، میرا پیغمبر ہے۔ پر کبھی غرور نہیں کیتا، کبھی تکبر نہیں کیتا، اور دعا کرو اللہ غرور تے تکبر کو سانو محفوظ فرمائے۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا حضرات، تیزی وقار غور کرنا دراز، چودھری سردار اپنے دنوں تکبر مکا دیو، تیسرا تکبر قوت اندر، وڈے وڈے جوانوں تکبر ہوتا ہے، اپنی جوانی کا تکبر، اپنے جناب رخسارا کی سرخی کا تکبر، اپنے ٹولیاں کی چاہ کا تکبر، اپنی پارٹی کا تکبر، اپنے لمبے دراز قد کا تکبر۔ اور ویکھیے میری پارٹی کتنی مضبوط ہے، ویکھیے میرے رخسار کتنے چمکتے ہیں، میں تے ساہ لواں تے تو ڈگ پویں، تیری حیثیت کوئی نہیں میرے سامنے۔ وہ جوانا اتنا کریا کر، جوانیاں دینا بھی رب کا کام ہے، جوانیاں لینا بھی رب کا کام ہے، قوت دینا میری اللہ دے اختیار اندر، تے قوت لے رہنا بھی میری اللہ دے اختیار اندر۔ وڈے وڈے جوان ڈگ دے ویکھے نے، وڈے وڈے صحت مند بیماری وچ مرتے ویکھے نے، کیا تسی رورا تے نہیں ویکھیا؟ جوانی دے جوان مر جاندے نے، انہاں دیاں گوڈیاں کٹھیاں کر کے دلنات پنڈ بن کے تے لوگ لے کر کے جاندے نے۔ پیر جی جوانی دا تکبر نہ کریا کر۔ اے نا اے دوست، 3 سال پہلا میرے چاچا جی فوت ہو گیا، دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے، اور ماضی قریب اندر تایا جی بھی فات پا گئے، اللہ تعالیٰ انہاں دی بھی مغفرت فرمائے۔ والد محترم زندہ نے، لیکن اس وقت دماغ اندر میں دعا کرو اللہ انہاں نوں شفا عطا فرمائے۔ کہ میرے جڑے چاچا جی سی نا، وہ ایک گل سنا دے ہوندے سن، کہندے سن ایک سکھ سی، سکھ اودا نام سی کھڑک سنگھ۔ کی نام سی؟ کھڑک سنگھ۔ تے بڑا جوان، بڑا جناب قوت والا، اور اودا کام کی سی؟ کسے دا قبضہ لے لیا، کسے دے پناڑ تے قبضہ کر لیا، اور جناب کسے دی دھی بہن چک کے لیاندی، زیادتیاں کر لیا۔ آئی اودا کام ہے، آئی اودا طریقہ ہے۔ اللہ اکبر۔ اللہ تے پھر آیا، وقت ہو گیا بیمار، اتنا بیمار ہویا منجی تے گر گیا، اٹھن جوگا نہ رہیا، سناب کو جناب رخسارا دی سرخی چلی گئی، اور بازواں دی جان مک گئی، اور پارٹی دا جوش ختم ہو گیا، چار پائی تو اٹھن جو کا بھی نہ رہا۔ ایک دن چار پائی تے لیٹی ہے، تے جڑا گھر دا کمرہ ہے نا، او دی کمرے دی کھڑکی کھلی ہے، تے جدو ہوا آئی نا، تیز ہوا، تے ہوا نال کھڑکی جا کے دوبارہ بجی، تے کھڑکا ہویا، جدو کھڑکا ہویا تے ڈر گیا، پھر اے کون آ گیا؟ تے جدو ویکھیا او تے کھڑکی رہی ہے، او تو پھر انہیں ایک شیر بنایا، شیر پتہ کی کہندا ہے؟ کہندا ہے کبھی کھڑک سنگھ کے کھڑکنے سے کھڑکتی تھی کھڑکیاں، اب کھڑکیوں کے کھڑکنے سے کھڑکتا ہے کھڑک سنگھ۔ انہیں آخیا ایک ہو گیا، ڈرتی سی، آج تو بیڑا آ گیا، اسی آج شہر تو ڈرنے ہاں، حتی کہ اسی کھڑکیاں تو ڈرنے ہاں۔ اور یارو ہر عروج نو سوال ہویا کرتا ہے، اے تسی کدی کئی زمیندار وچ آئے ہون گے، گندم دا دانا ویکھیا جے، کاش کار بندہ گندم دا دانا جو پوہاں کے سٹ دے، جو بیچارہ نمانا زمین تے جا گرتا ہے، اللہ نو دی پستی تے ترس آندا ہے، اللہ نو تے زمین تے گرن تے ترس آندا ہے۔ اللہ فرماندا دانیا تے نو کیویں پوہاں کے ماریا زمین تے، تو گھبرا نا، ویکھ میں تینو شان دیندا۔ تے پھر اللہ تعالی اس دانے نو شان دیندے نے، او پھر بڑھدا ہے، چڑھدا ہے، اج ایڈا کل ایڈا پرسوں ایڈا پورا پودا بندا ہے، پھر ایک دانے کو نہ ایک سٹا بنا دیتا ہے، 100 دانے ہو جاندے نے، پھر انہاں دانیاں تے اللہ گولڈ دا جناب ایک کور چڑھا دیتا ہے، پھر ہر دانے دے نال لمبی بری کجی چمکدار اللہ تعالی تار لگا دیتا ہے، پھر سورج دی پیندی ہے کرن، پھر او کور سونے رنگوں چمکدا ہے، او جو تے آن والی تار چمک دی ہے،
ਉਧਰੋਂ ਚੱਲਦੀ ਏ ਹਵਾ, ਹਵਾ ਨਾਲ ਸਿੱਟਾ ਕਦੀ ਇੱਧਰ ਜਾਂਦਾ ਕਦੀ ਇੱਧਰ ਜਾਂਦਾ, ਕਦੀ ਇੱਧਰ ਸ਼ੋਖੀ ਮਾਰਦਾ ਕਦੀ ਇੱਧਰ ਸ਼ੋਖੀ ਮਾਰਦਾ, ਕਦੀ ਇੱਧਰ ਢੀਲ ਵਖਾਉਂਦਾ ਕਦੀ ਇੱਧਰ ਢੀਲ ਵਖਾਉਂਦਾ। ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਆਉਂਦੀ ਏ, ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਉੱਚਾ ਕੀਤਾ ਥੱਲੇ ਡਿੱਗ ਗਿਆ ਸੈਂ, ਤੈਨੂੰ ਤਾਂ ਚੁੱਕਿਆ ਤੇ ਜਦੋਂ ਤਾਂ ਆ ਗਈਆਂ ਉਦੋਂ ਸ਼ੋਖੀਆਂ ਵਖਾਉਣ ਲੱਗ ਪਿਆ, ਉਦੋਂ ਟੀਲਾ ਟਾਲਾ ਵਖਾਉਣ ਲੱਗ ਪਿਆ। ਘਬਰਾ ਨਾ, ਮੈਂ ਦਾਤਰੀਆਂ ਵਾਲੇ ਤਿਆਰ ਕਰ ਛੱਡੇ ਨੇ, ਘਬਰਾ ਨਾ ਦਾਤਰੀਆਂ ਵਾਲੇ ਤਿਆਰ ਨੇ, ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਹੁਣੇ। ਚਮਕਾਂ ਨਹੀਂ ਚੱਲਦੀਆਂ, ਤਕੱਬਰ ਨਹੀਂ ਚੱਲਦਾ, ਸਫੇ ਹਸਤੀ ਏ ਦੁਨੀਆ ਦੇ ਉੱਤੇ ਤਕੱਬਰ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਜਾਇਜ਼ ਨਹੀਂ। ਤਕੱਬਰ ਅਗਰ ਸ਼ਾਨ ਹੈ ਮੇਰੇ ਅੱਲਾ ਵਾਹਦਹੁ ਦਾ ਸ਼ਰੀਕ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ। ਤਕੱਬਰ ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ ਦਾ ਜੋ ਤੀਸਰਾ ਤੇ ਚੌਥਾ ਤਕੱਬਰ ਕਰ ਮੁਕਾਏ, ਚੌਥਾ ਤਕੱਬਰ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਦੌਲਤਮੰਦਾਂ ਅੰਦਰ, ਬੜੇ ਬੜੇ ਦੌਲਤਮੰਦਾਂ ਅੰਦਰ ਤਕੱਬਰ ਆ ਜਾਂਦਾ ਆਪਣੀ ਦੌਲਤ ਦਾ, ਮਹਿਮਾਨਿਕਾ ਕੋਠੀਆਂ ਦਾ, ਮਹਿਮਾਨਿਕਾ ਮੁਰੱਬੀਆਂ ਦਾ। ਮੇਰੀ ਇੰਨੀ ਜ਼ਮੀਨ ਏ ਕਿਸੇ ਦੀ ਇੰਨੀ ਜ਼ਮੀਨ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਏਡੀ ਵੱਡੀ ਕਾਰ ਏ ਕਿਸੇ ਦੀ ਏਡੀ ਵੱਡੀ ਕਾਰ ਨਹੀਂ, ਮੈਂ ਏਡੀ ਵੱਡੀ ਕੋਠੀ ਵਿੱਚ ਕੋਠੀ ਲੱਗਿਆ ਵਾਂ, ਕੋਈ ਹੋਰ ਨਹੀਂ ਲੱਗ ਸਕਦਾ। ਭਾਈ ਅੱਲਾ ਲਾਵੇ ਤੈਨੂੰ ਕੋਠੀ ਤੇਰੇ ਵੱਡੀਆਂ ਨੂੰ ਵੀ ਲਾਵੇ, ਜੇ ਮੇਰੀ ਵੱਡੀ ਵੱਡੀ ਕੋਠੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਕੋਠੀ ਲੱਗਾ, ਬੜੀ ਗੱਲ ਹੈ ਕੋਠੀ ਲੱਗਾ ਹੈ। ਅੱਲਾ ਅਕਬਰ ਦਾ ਮੇਰੀ ਸੌ ਮੁਰੱਬਾ ਜ਼ਮੀਨ ਏ, ਕਮਲਿਆ ਰੱਬ ਜਦੋਂ ਮਾਰਦਾ ਹੀ ਪਏ ਬਾਰਿਸ ਕਰਕੇ ਮਾਰਦਾ ਹੀ, ਇਹ ਮੈਂ ਗੱਲ ਅੱਗੇ ਵੀ ਸੁਣਿਆ ਕਰਦਾ। ਇਹ ਤੁਹਾਡੇ ਫੈਸਲਾ ਬਾਬ ਤੋਂ ਲਾਹੌਰ ਵੱਲ ਜਾਂਦੇ ਆ, ਰਸਤੇ ਅੰਦਰ ਖੁਰੜੀਆਂ ਵਾਲਾ ਇੱਕ ਸ਼ਹਿਰ ਆਉਂਦਾ ਹੈ। ਅੱਜ ਤੋਂ ਤਕਰੀਬਨ 20-22 ਸਾਲ ਪਹਿਲੇ ਦਾ ਤਾਲਿਬਨ ਵਾਕਿਆ, ਇੱਕ ਐਕਸੀਡੈਂਟ ਹੋ ਗਿਆ, ਬੜੇ ਬੜੇ ਬੰਦੇ ਮਰ ਗਏ ਨੇ, ਇੱਕ ਬੰਦਾ ਬਜ਼ੁਰਗ ਬਾਬਾ ਮਰਿਆ, ਸ਼ਾਮ ਤੱਕ ਜਨਾਬ ਡੈਡ ਬਾਡੀਆਂ ਪਈਆਂ, ਲੋਕ ਸ਼ਨਾਖਤ ਕਰਕੇ ਲੈ ਕਰਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਪਛਾਣ ਕਰਕੇ ਬੜਾ ਸਾਹਿਬ, ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਦੀ ਡੈਡ ਬਾਡੀ ਪਈ ਹੈ ਸ਼ਾਮ ਤੱਕ, ਉਹਦੀ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ ਹੋ ਸਕੀ, ਉਹਨੂੰ ਕੋਈ ਜਾਣ ਵਾਲਾ ਵਾਰਿਸ ਨਹੀਂ ਆਇਆ। ਅਹਿਲੇ ਮਹੱਲਾ ਨੇ ਸੋਚੀਏ ਯਾਰ ਇਹ ਕਰਨੀਆਂ, ਇਸ ਬਾਬੇ ਦੀ ਡੈਡ ਬਾਡੀ ਸੁਬਾਹ ਦੀ ਪਈ ਉੜਦੇ, ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਖੂਹਾਂ ਦਾ ਖਤਰਾ ਹੈ, ਇਹ ਕਰਨੇ ਨੂੰ ਦਫ਼ਨ ਕਰ ਦੇਣੇ ਆ। ਉਹਨਾਂ ਆਪਸ ਅੰਦਰ ਇਕੱਠਿਓ ਕਰਕੇ ਪੈਸੇ ਜਮ੍ਹਾਂ ਕੀਤੇ, ਕਿਤੇ ਨੇ 50 ਰੁਪਿਆ ਦਿੱਤਾ, 100 ਰੁਪਿਆ ਦਿੱਤਾ, ਪੈਸੇ ਇਕੱਠੇ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ, ਪਰ ਕਰਕੇ ਦੂਸਰੇ ਬਾਬੇ ਦੇ ਕਫਨ ਦਾ ਕੱਪੜਾ ਖਰੀਦਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਗੁਸਲ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਫਿਰ ਜਨਾਬ ਨੂੰ ਕਫਨ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਫਿਰ ਜਨਾਬ ਦਾ ਫੜਾ ਕੇ ਦਫ਼ਨ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। 4 ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਦੇ ਬਾਅਦ ਸਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਆਉਂਦੇ ਨੇ ਨਾ ਪਤਾ ਲੱਗਿਆ ਹੈ, ਉਹ 4 ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਪਤਾ ਲੱਗਿਆ ਜਿਸ ਬਾਬੇ ਦੇ ਕਫਨ ਵਾਸਤੇ ਪੈਸੇ ਇਕੱਠੇ ਕੀਤੇ ਗਏ ਸਨ, ਉਹ ਬਾਬਾ 15 ਮੁਰੱਬਿਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ, 15 ਮੁਰੱਬਿਆਂ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ। ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਗਿਆ ਏ, ਕਫਨ ਚੰਦੇ ਦਾ ਪਾ ਕੇ ਗਿਆ ਏ, ਅੱਡਾ ਜਗਾ ਜੀ ਲਗਾਨੇ ਕੀ ਦੁਨੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦਾ। ਲਓ ਜੀ ਜਦੋਂ ਦੀ ਮਸਜਿਦ ਬਣੀਏ ਮੈਂ ਉਦੋਂ ਦਾ ਨਮਾਜ਼ੀ ਆ, ਤੂੰ ਕੱਲ ਮਸੀਤੇ ਬਣਿਆ ਏ, ਜੇ ਤੂੰ ਟਾਈਮ ਬਦਲਣ
لگ پیا جان میں کدو تن مادیاں او کبڑیا اینو کتو دس نے جے دیوار تے پڑھن نوں بڑا پتا اے جے دیوار تے سجدے کرنا اے اون تیرے سجدیاں دا بڑا پتا اے اینا پتا اے اونے ڈیوٹیاں نگائیاں نوں لکھ رہے نے تیرے سجدے جے دیوار تے پڑھی تے اونوں دسیدا اے جے دیوار تے سجدے کری تے اونوں دسے نے ایک گل اور سننا میں اپنے لباؤ مشاہ کی موجودگی دے اندر ایک گل کر لگا وا رات دا پچھلا پیر شلون والا گل ترا توجہ نال سننا میرے پیارے بھائیو یہ تصور اپنے دل وچوں کڈ دیو کہ میں اپنی نمازاں دے سر تے جنت جاواں گا میں اپنے سجدیاں دے سر تے جنت اندر جاواں گا پیدا کرن والے رب دی قسم اے تو ساری زندگی خانہ کعبہ بیت اللہ دی دیوار نال سجدے وچ گریا رہے اور تیرے تصور کرے کہ تیرا سجدہ تینوں جنت لے کر کے جائے گا تیرا تصور غلط اے رتے کعبہ دی قسم اے جنت اندر جانا اے سجدیاں نال نہیں رب دی رحمت نال جانا اے اللہ دی رحمت نال جانا اے نہیں تے بڑے بڑے نوجوان نے جنہاں نوں رب نے مسیتے بڑھن دی توفیق ہی نہیں دتی جے تو مسیتے آ گئے شکر کر رب دا رب نے تینوں توفیق دتی آن دی رب نے تینوں توفیق دتی اپنے گھر اندر بیٹھن دی او دی رحمت دا سوال کریا کر بیاں با کر رکھ محلا چوک دا دوالے اکثر فرما کرتے سن اللہ میں تیرے تیرا دیاں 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 لوگ آخیا کرتے میاں جی ایسی واری تے بندہ رب کو پتر منگے تے رب پتر بھی دے دینا تھی کچھ نہیں جی منگتے پر منگنے کمڑیو گل سنو نا میں اللہ نو ساری زندگی کہندا رہاں اللہ میں تیرے تیرا دیاں تے جے میرے اللہ نے اک واری کہہ دتا جا منی تیرے تیرا دیاں میرا کم بن جائے گا میرا کم بن جا گل تے کم بنتی اے سجدیاں دی کدی گل اے نا آکھیا کر میں 25 عمر کیتے نے نا آکھیا کر میں 10 حج کیتے نے نا آکھیا کر میں کدی نماز نہیں جان دتی جتے واتے پر نہیں اونوں آکھیا کر اونوں سنایا کر او سندا اے اور اونوں سنائے گا تے سن کے ثواب دے گا ہوراں نوں سنائے گا تے سن کے حسد کرن کے سن کے بغض کرن کے اللہ کو اکبر آئیے میرے پیارے بھائیو میرے پیارے بزرگو میرے پیارے علماء کرام اگر دورانی گفتگو علماء کرام دے بارے میری زبان اندرو اگر کوئی تلخ جملہ نکل گیا ہوئے تے مینوں اپنا چھوٹا ویر سمجھ کے اپنا جن طالب علم سمجھ کے در گزر کر دینا لیکن بندہ ہے میرا مقصد اصلاح ہے میرا مقصد تنقید نہیں میرا مقصد پکڑی اچھالنا نہیں میں تے چاہنا وا ساڈیاں تقریراں ضائع نہ ہو جان میں تے چاہنا وا کتے ساڈے سجدے برباد نہ ہو جان میں تے ڈرنا کھاں کتے ساڈیاں نمازاں مالک کسے کلوں برباد نہ کر دے وے میرے بندیاں تکبر کر کے آ گئے ہیں میرے بندیاں نا نیت لے کے آ گئے ہیں میرے بندے اپنے آپ کو بڑا سمجھ کے آ گئے ہیں میں بڑا کھاں تو اپنے آپ کو بڑا کیوں سمجھیا شیطان مردود اج تک کیوں نے تکبر کیتا اللہ دا قرآن ہے اللہ کو اکبر میری اور تساں دے پیر و مرشد جنات محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نہ دلون والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي خَالِقٌ بَشَرًا مِنْ طِينٍ فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ